الله بشرف الحسين ومصيبة الحسين أن يساعدنا بالجواب، يساعد الله دنيا وآخرة. أنا ما بصيت، أنا قعدت واسي الحسين بالجواب. احنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي كفتها ثقيلة. احنا غير حسين ما عندنا وسيلة، ماكو واحد ترى غير الحسين بس. احنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي كفتها ثقيلة، وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا، والذنوب هواي كفت. احنا غير حسين، احنا غير حسين ما عد، والذنوب هواي كفت. يا عبد شنو اخره؟ احنا غير حسين ما والذنوب هواي كفت. وغدا يبدو، وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا، والذنوب هواي ما عندنا وسيلة. بارك الله فيك، الله يبارك فيك. إذا معلوم الله يوفي ألمك إن شاء الله، إذا مديون الله يوفي دينك إن شاء الله، إذا طالب حاجة أرجو من الله بحوائج الحسين وقضائها أن يقضي حوائج المحتاجين وأنا أعلم. ترى الجواب هم إلى قيمتها، وأنا أرجو المعذرة لأني أنا مريض، وأنا يعني أمنيتي يكون أقرأ هذه القصيدة حتى إذا أموت ما يخالف. أيوة، أرجو من الله أن يساعدكم دنيا وآخرة. أنا هواي مثل ما أذبل المستهل ذبه وياي، شلون أذبه إنسان ذبه. إحنا غير حسين ما عندنا وسيلة. أبو عبد الله سالم، هي الحقيقة هذه سيدي. إحنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي كفتها ثقيلة. احنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي كفتها ثقيلة، وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا، والذنوب هواي كفتها ثقيلة. احنا غير حسين ما عندنا، غير حسين ما، والذنوب هواي كفتها. الله يبارك بعمره يجاوب. احنا غير حسين ما، والذنوب هواي وغدا يبدو، وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا، والذنوب هواي، والذنوب هواي كفت. احنا غير حسين، احنا غير، ولو هنا تتعب بالمستهل الله يريحك بالآخرة إن شاء الله من عذاب الآخرة بجاه هذا الحسين وأبو الحسين وجد الحسين وأم الحسين. احنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي كفتها ثقيلة. احنا غير حسين ما عندنا وسيلة، والذنوب هواي كفتها ثقيلة، وغدا يبدو لنا سدا منيعا إن شاء الله، وغدا يبدو لنا سدا منيعا، هذه آراؤنا فيه جميعا. واحنا غيره والذنوب. وغدا يبدو لنا سدا، هذه آراؤنا والذنوب هواي، والذنوب هواي، احنا غيره هنا يا هل كثرة ذنوبك، هنا يا هل كثرة ذنوبك وانت متحير بأمرك، اخدم بمأتم إمامك لو رديت للجنة مسلك، وانت بالتأذين تخدم تسمع الهاتف يكلمك، لو إلك قوة فاكره نور العقيدة منوره، ولا الخدمة عندك مقدرة، ولا اللطم والسند صدرك، الوسام يخمدك هنم شعاعك، والوثيقة بها تحصيل الشفاعة، الوسام يخمد جهنم شعاعك، والوثيقة بها تحصيل الشفاعة، من بكاه وهو لله مطيعا، تطفئ النار له تلك الدموع، والذنوب. الله يبارك فيك. احنا غير والذنوب، احنا دولنا سد المنيع، هذه آراؤنا، هي آراؤنا، والذنوب هواك، احنا غير. إلى الشاعر الأديب الحاج مهدي الأموي الكربلائي. هنا يا هل كثرة ذنوبك، هنا يا هل كثرة ذنوبك وانت متحير بأمرك، اخدم بما ترى خدمة لها قيمتها، اخدم بمأتم إمامك لو رديت للجنة مسلك، وانت بالتأبين تسمع، وانت بالتأبين تسمع، يسمع الهاتف يبشرك، لو إلك قوة فاكرة بنور العقيدة منورة، ولا الخدمة عندك مقدرة، وباللطم والسند صدرك، الوسام يجن بجهنم شعاع، الوسام يخمد جهنم شعاع، والوثيقة بها تحصيل الشفاعة، من بكاه وهو لله مطيعا، تطفئ النار له تلك الدموع، والذنوب. احنا غير ما حفظتوا غير، والذنوب هو النشامة، وذن هوايك أنت عبد لنا سد، والذنوب هواك، احنا غير يا الذي عندك عقيدة ثابتة، يا الذي عندك عقيدة ثابتة وحرة وشريفة، وتعلم الميزان حق، وكفة أعمالك خفيفة، وما لك غير الشفاعة. أبا عبد الله ما عندنا غير شفاعتك بس، وما لك غير الشفاعة. وبيها آمالك ضعيفة، صف العمل تخالطه ويا حسين قوي رابطه، اكرم الوادم بالعطاء وما يرد مأيوس ضيفه، وما يرد مأيوس ضيفه. والخدم واللي خدم حسين بالجنة يتنعم، واللي خدم حسين بالجنة يتنعم، وبالأناشيد الحسينية يترنم. جاره بالدهر لا يخشى ضياعا، جاره في الدهر لا يخشى ضياعا، شانه يعلو ويزداد ارتفاعا. احنا ذوق. الله يبارك فيك يا تجاوب. المعد والذنوب وطن يبدو لنا. واحنا غير، واحنا غير، والذي بهاي المآتيم 71 ترها، والذي بهاي المآتم ينفق بحسب اقتداره، وغايته خدمة إمامه، لا رياسة ولا إمارة، ويا ريحانة محمد، ويا ريحانة محمد تاجر وربح التجارة، وربح التجارة جنة وقصور عالية، وأنهار عذب جارية، وحور وقطوف دانية، ولا تفوتك هالبشارة. والصراف لا حسين ما توصف جفوفه، واحد ب70 يعوض ظونه، واحد ب70 ضعفه يعوضونه. كل من أنفق شيء ورجاء، كل من أنفق من شيء رجاء، وله 77 ضياء. احنا غير عشان مو بدنا حسين والذنوب وغدا يبدو لنا هذه. احنا واحد هاي يستكفي حسين ما يجازيكم الحسين ان شاء الله دنيا واخره. شوط لطفهم هذا.